أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. لقد جاءت رسل ربنا بالحق. والصلاة والسلام والتحية والإكرام على سيدنا ومولانا أبي القاسم محمد صلى الله عليه وآله وسلم وآله الطيبين الطاهرين، واللعن الدائم على أعدائهم أجمعين. أما بعد، فمن كلام خالق السماوات والأرضين، أعوذ بالله من الشيطان الرجيم. والكاظمين الغيظ والعافين عن الناس۔ دونی بحث کُننگ نُو رذائل اخلاقی گفتگو بین یودپا، آثار و آفات زبانی کھہ گفتگو بیاس۔ خدا سی مِنفی نعمت کُننگ نہ چِک پو ہلچے اِن۔ دی ہلچیو وِنگ نہ فائدہ ن٘یسکا لین مینید۔ لیخموینگ نُو کول نہ سنگ، چنگمینگ نُو کول نہ سنگ۔ لیخموینگ نُو کول نہ سنگ فائدہ مودپو یود، لیکن چنگمینگ نُو کول نارے نقصانات سنگ مودپو یود۔ بس دے مطابق یانگ نہ ن٘ی لق تُو یود۔ زبان پو لیخمو لسنگ نُو کول نہ سنگ، یا خدا می رن مہ یودپی لس کُننگ نُو کول نہ سنگ۔ خدا رن مہ یودپی لس کُن خدائی ذکرنگ نُو، مومن ککا فونو چھرے یود نہ تھُودپنگ نُو، اصلاح امورنگ نُو، معاشری لس کُن درول چُکپا لا امر بالمعروف نہی از منکر فری زبان کولبہ یودپو، ہلچے کولبہ یودپو لیخمو اِن۔ لیکن منگے چِک نہ چِک چد پہ تنگما لا، کھونگ تھُومسے یود نہ کھونگ چد پا لا، غیر ذکر خدائنگ نُو زبان زیادہ کولبہ یودپو۔ یا می بیوربہ یودپی منگے چِگی توصیفنگ نُو زبان کولبہ یودپو۔ تو زبانی آفت کُنی شدنہ اِن، می بیا رگوسپی زبان کُن می کولبہ یودپی جگونگ شدنہ اِن، دو بحث سونگس۔ لیکن دی چیز پو ہمیشہ مد نظر یوق کہ دونی موضوع پونگ نُو عرض بیاسپی مطابق انسان سی آیا ہمیشہ کھوانگ ژھوسے دُوکسے مذاق می بیا رگود می چھودپی نا؟ زبانہ نا، انسان لا رگود چھودپو ضروری اِن، جیسا کہ آج کل نفسیاتی ماہر کُنی سی رگود پو وِنگ نُو فائدہ ایشی یود زیرے کشف بیاس۔ رگود پو سنگ لیخمو اِن۔ رگود چھود چُکپا سہ رگوسپی اِن، دو ہنر اِن۔ اگر ینگ منگے چِگی غیبت، چِگی تمسخر، چِگ لہ ینگ مسخرہ مہ بیا رگود چھود چُکپا ینس نا، کھو چھوغو ہنر والا اِن۔ جیسا کہ ینگ نہ ن٘ا لہ ن٘وزِن یود، ن٘تی برِنگ نہ ستور مرحوم شیخ انصاری فیاقپو سی چی بہترین ینگ سُوی تذکرہ میدپی مجلس کُننگ نُو انسان ژامژے خوشحال تھد چُکسے نہ مجلس پو چھم چُکیدپا۔ دیو انسانی ہنر اِن، لیکن دے ہنر پو غلط لمنگ نُو مہ کولس نا۔ ینگ نہ ن٘ا سی ینگ چِک لہ توہین بیاسے نہ رگو چھودپی اِن۔ لیکن دے مرحوم باشیخ سی چی زبردست ینگ سُوی تذکرہ میدپی حتی گاہے ذکر خدائنگ نُو سنگ ژامژے انسان لہ رگو چھود چُکیدپا مجلس پو چی بہترین طریقے کھہ دیو ہنر اِن۔ اور دیو لہ مذمت سونگفا مید گاہے انسان سی مؤمن تھد چُکپا لہ رگو چھود چُکپو، جیسا کہ مذاق، معمولی مذاق حتی پیغمبری فیاقپو سنگ بیدپا۔ جق کُنی جق چِک پیغمبری فیاقپو نہ علی ابن ابی طالب یمبو شخص خورما بیاسے یودپا، پیغمبری فیاقپو سی خورما پو بجیس پہ یودپی لزا لا خورمائی سون پو امام علی علیہ السلامی دونو سکیورس، کھوری دونو چنگ کھوانگ میدسُک۔ آخر پو نُو پیغمبری فیاقپو کسل بینس، یا علی ہلتوسی یانگ سی ژامژے بجیسید، ن٘ی دونو سون چِک کھوانگ میدپی یانگ سی ژامژے۔ دے وخ لا علی ابن ابی طالب فیاقپو سی دے مذاق پوی جواب پو مذاقینگ نُو لزوقس کسل بیونگس۔ یا رسول اللہ، سکیرے بجیس کھن پو دے سُو چِک پو اِن کہ سون نہ یمبو بجیسید۔ درونگ ن٘ا سی سون پو نہ فیونگسید۔ بس مذاق اِن۔ یا پیغمبر فیاقپو سی جگے چِک لا کنگمو ہرکیانگسے کو چِک یخسے نہ کسل بیونگس۔ ن٘ی کنگمو ژوخپو سُوی یو؟ گنگمہ سی دیو ژوخ بیاسے۔ وانا ہر ایک زیرس یا رسول اللہ، یری فیاقپوے قدم مبارک پو دو ژوخ چی یود جو، سُو اے ژوخ چی یود جو، سُو دو ژوخ چی یود جو، فلان ن٘ی کنگمو ن٘ی دی چِکپو گو ژوخ پو یو۔ پیغمبر فیاقپو سی اے کنگمہ چِکپو ہرکیانگس دے ن٘ی دی کنگمو دی کنگمو ژوخ پو یو۔ گنگمہ سی تبسم بیاس رگو چودس۔ بس مذاق معمولاً دی ژوخ پو مذاق بیا یودپو۔ ن٘ا دانگ سی معمولاً بلبیس کُن لہ سہ گاہے فلان دی چیز پو، فلان دی چیز پو۔ گاہے رگو چود چُکپا لہ مؤمن کسل بیونگمہ چھوغو لس کُننگ نہ چِکپو دو اِن کہ اگر منگے چِک لہ غم یودپی مؤمن چِک سنِنگِنگ نُو تھدکھہ کھیونگ مہ ینس نہ دو چھوغو ہنر چِک اِن۔ پس دوی خلافنگ نُو مین۔ اگر پیغمبری دے حدیث پو ن٘ا سی دونُو مجلسو گونو بیان بیاسن نہ سہ۔ رذائل اخلاقیونگ نہ چِکپو انسانی شدہ می دُوک پر رگوسپی چیز کُن، البتہ کسی حد تک خداوند عالم سی ن٘تِنگ نُو چیز کُن دُوک پہ بیاسے یود، لیکن کنٹرول نہ دریسے، تعادل، میانہ روی نہ دریسے، مید زیرس نارے نقصان دہ اِن۔ دون٘نگ نہ چِکپو انسانی خا اِن۔ خا کھوانگ ملا مید نہ دے انسان پو ناقص اِن۔ خا کھوانگ کبی مید نہ دے انسان پو بیمار اِن۔ دی مادو دُوک پہ رگوسپن انسان لہ کبی رگوسپی سیکھہ خا کول پہ رگوسپن۔ لیکن گار کول پہ رگوسپن زیربو کھو لہ ن٘وزین گوا۔ انسان سی خو گا جگی کھہ استعمال بے اِن، گار جگی کھہ خا اونگ نہ دے خو فا پہ رگوسپن زیربو اگر ن٘وزین سونگ زیرس نارے انسان خو صفتنگ نُو تبدیل گوین، کھوے فضیلتنگ نُو تبدیل گوین، تا کنٹرول مہ سونگفی صورت پو وینگ نُو دو رذیلہ اخلاقنگ نُو شامل گوین، کھوینگ نُو می دُوک پہ رگوسپی دے صفت کُننگ نُو شامل گوین۔ دیوی فرین خداوند عالم کسل بیونگس، والکاظمین الغیظ والعافین عن الناس، چھوغو انسان کُنی، اہمیت یودپی انسان کُنی، فضیلت یودپی انسان کُنی، چھوغو صفت کُنی نہ چِکپو اِن، کھو سی خا خمید پن، لیکن دو ژا مین، خو خمیدے نہ خا اونگ چُک کھن پو لہ بخشش بیا یودپو، دو مہم اِن۔ گاہے انسان کھوانگ صبور دُوکپا نہ کھو لہ خا اونگ مید، لیکن دے خو سنِنگِنگ نُو سخ یقس نہ فائدہ مہ سونگ، کھو کبھی کھوانگ سہ جگہ چِک لہ نقصان تنگمِن، سرطان ژوخفو اِن، خسنگسے دُوکسے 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 جق چِک انسان چوق دنیائی کھہ نہ کھیرید۔ بس خا کنٹرول بیا رگوس۔ خا گویا دے ژھاپھورِنگ نُو یودپی میو نہ ژوخفو اِن۔ یانگ نہ ن٘ا لہ معمولاً تھونگید دے گربِنگ نُو دُونو خسولبے ژوخ چی یود، لیکن دے خسولبہ تھونگ جوخ سی کھہ کھوے مے مید۔ لیکن جب ہوا تنگمہ ریاخفا چِک نہ ن٘وزِن گوید ژامژے ہخسے یود نہ، دی اندرون پو وِنگ نُو، دی داخل پو وِنگ نُو ژامژے مے یود نہ، انسانی دی خسنگسے یودپی یودپی، دی گوہر پو وِنگ نُو سنگ، انسانی دی وجود پو وِنگ نُو سنگ چیز چِک خسنگسے یود۔ وِنگ نُو یودپِن، خا ہر انساننگ نُو دُوکپِن، لیکن دو ہخ چُکفا چِک نہ ہخسید۔ اگر کنٹرول مہ سونگ زیرس نارے، دے وخ لہ کھو سی خراب کاری بید۔ خراب بید جگہ چِک لہ۔ می کولبا رگوسپی سیکھہ خا کولبا چِک نہ لس پو بجِگید۔ اگر سُو چِک خچن سونگ زیرس نارے، دے خے نتیجنگ نُو کھو لہ لیخمو چیز پو چنگ مین تونگید۔ حق کڑو باطل شیسید، کھترنگ پو غزون شیسید۔ چا کھو خا اونگسے یود۔ ن٘تی برِنگ نُو کولبا مہ رنگ دانگ سی کھوے مِگِنگ نُو ڇھق ببسے یود۔ مقصد پو چی اِن؟ یعنی دیکھہ کھو گویا دے میو نہ ژوخفو ژھو سونگسے یود۔ انسان گرم گوید خے وجہ سی کھہ۔ البتہ خا دئی سہ عرض بیاس، اگر خو کنٹرول سونگ زیرس نارے غیرت دینی علامت اِن، خا انسان لہ کبھی کولبا سنگ رگوسپن، جگہ چِک لہ باطل چِک گوین یود زیرس نارے، کھو سی می رگوس، کھو سی دی می زیربا، ن٘تی برِنگ نُو معمولاً کولین یودپی دے لفظ پو می زیربا۔ ن٘ی فرو دے حساب پو لیخمو یود، چنگ مین لیخموے گو وِنگ سہ ڈریمی مین۔ دو چی لیخمو انسان چی سونگ؟ کھو چھوغو می اِن جُو، کھو لیخمو یود چی بیاس، چنگ مین لیخمو نِسکوینگ نُو می ڈریمِن۔ دی نِسکا غلط اِن۔ چنگ مین پو وِنگ نُو سنگ گاہے ڈریما رگوسپن چا، دے چنگ مین پو رُکائی بیا لہ۔ چنگ مین پو ختم بیا لہ کھو دینگ ڈریمسے میدپی ختم گوا مید، ڈریما رگوس۔ نہ اِن کہ کھوانگ سی مل لہ کھیونگما۔ یعنی مل لہ کھیونگ کھن کُن نہ یمبو کھورے دیو بند تنگما لہ کھوربا رگوس۔ لیخمو وِنگ نُو سنگ کھوانگ ڈریما رگوس، مین نرے چی پتہ دی کھوانگ لیخمو اِنا مین۔ لیخمو وِنگ نُو کھوانگ ڈریما نہ ن٘وزِن گوید کھو سی بیاسپی یودپی دی لس کُن لیخموے کھہ درولین یود نا۔ پس دیونگینگ نو ڈریم زیرس نارے لیخمو اِن، ن٘تی برینگ نو کولبی لیخمو چنگ مین، نیسکوینگ نو می ڈریمی دے انسان پو لیخمو اِن، نہ دو لیخمو مین۔ دو مید زیرس نارے امر بالمعروف نہی از منکر دیو لہ زیربین لیخمو اینگ نو ڈریما چنگ مین پو گوشدے نہ زگقپا۔ لیکن انسان خا اونگسے یودپی انسان پو لہ دی مرحلہ وینگ نہ بیونگسے اِن۔ خا اونگفا یودپی دے انسان پو لہ کھو لہ لیخمو لیخمو جگی کھہ پتہ وا مید، چنگ مین پو چنگ مین اِن مید پو ن٘وزین گوا مید۔ دیو فری اِن۔ ایو نہ دریسے مقابل لہ خا اونگما یودپو وی آثار چی یود؟ کھوے قسم چی یود؟ گاہے انسان کھوانگ پژے سنگ کم یودپو وی کھہ خا اون٘ید۔ کھو کھوانگ لہ ن٘وزین یود، کھون٘ی کھہ می رگیل بین اور خسا اونگسے یود۔ دی مرحلو لیٹیق مرحلے اِن۔ گاہے انسان اتو اولادی کھہ رگیلید، بلبیس پو کھہ رگیلید، بُوسترِنگ پو کھہ رگیلید اشی پو۔ کھو لہ ن٘وزین سنگ یود ن٘انگ رگیل بین، دو رگیل مید۔ دیکھہ اگر خو کنٹرول مہ سونگ زیرس نارے حتماً دے ضعیف پو ستروق لہ۔ ٹھق جمع وید کھوے رگوینگ نو۔ چا کھو لہ ن٘وزین یود، ن٘ری شیرے کھیُوت یود، ایو شیرے کھیُوت مید، دے کھیُوت مید کھن پو مقابل لہ خا اونگما نہ تا چِگی۔ بس انسانی ٹھق جمع گوید غضبی وخ لہ، انسانی غضب کنٹرول مہ سونگفی صورت پو نو، خا کنٹرول مہ سونگفی صورت پو نو، لے خطرناک مرحلے چِنگ نو تھونید۔ نیس ریسی کھہ انسان کھوانگ نہ برابر یود کھن پو کھہ خا اون٘ید۔ کھو لہ احتمال مِنید دیو ہا ن٘انگ رگیل بو اور احتمال سنگ مِنید ن٘انگ می رگیل بو۔ لیکن دے صورت پو وینگ نو کبھی تعادل کھڑید۔ چا کھو خووی وجہ سی کھہ آگے گوا ژلید، لیکن می رگیل بی سنگ احتمال یود۔ دو فری قدم چِک پیچھے یود، قدم چِک آگے یود۔ لیکن دے صورت پو وینگ نو کھوے معمولاً غدونگ صرفو گوید، آثار کُننگ نہ دو اِن۔ کھوے غدونگ صرفو گوید معمولاً دی جگو کھہ چا خووی سی کھو لہ دُوک مہ چُوکپا یود، لیکن سامونے ٹھِل پہ گِک پا کھو می رگیل بی احتمال۔ لیکن گاہے کھوانگ پژے سنگ طاقتور چِگی مقابل لہ خا اون٘ید۔ طاقتور پو مقابل لہ خا اونگفی صورت پو نو کھو لہ چارہ میری تا چا کھو لہ یقین یود کھو می رگیل بی۔ صرف کھوانگ لہ اذیت مِنمو وی علاوہ دی خو وینگ نو ینگ چنگ تاثیر مید۔ اضطراب یود۔ چا خو کھو لہ اونگسے یود، لیکن سامونے رگیل مید، کھوانگ لہ زدوہا تنگمین دی جگو کھہ کھوری علاوہ ینگ سُو لہ ضرر میدپن۔ بس دی مرحلو ن٘ینگ نہ ینگ لہ ن٘ا لہ ن٘وزین سونگ۔ خا کبھی تھلے کھیربے یود نا۔ خا معمولاً انسان نو دُوک پر گوس۔ خا میدپی انسان پو نو غیرت میدپی علامت اِن۔ پس خا دُوک پر گوسپن۔ انسان نو خا دُوک پر گوسپن، لیکن نام کول پر گوسپن زیربا یودپو مراد اِن۔ ننگ نو ڈری کھیونگسے دُوگید۔ ڈری ننگ نو دُوک پر گوسپن چا لس بیا فری، لس درول با فری۔ لیکن آیا ڈریو ننگ نو یودپا زیرے نہ فلوفا لہ تیانگمی، مہمان لہ تیانگمی، چی خودکشی بیا لہ نا، بلکہ نام کولبین زیربا کھو لہ ن٘وزین بیا رگوس، لس سونگفی وخ لہ دے انسان سی ڈریو کولبین، کھورے لسینگ نو کولبین، ڈریو چی لہ فچوسے نارے دو لہ رگوسپن۔ ننگ نو ٹی وی دُوگید، ٹی وی آیا می کھیونگما رگوسپی نا، ریڈیو می دُوک پر گوسپی نا، موبائل می دُوک پر گوسپی نا، نا دی چیز کُن ضرورت وقت اِن، انٹرنیٹ دُوک پر گوسپن، کمپیوٹر ننگ نو دُوک پر گوسپن، ٹی وی دُوک پر گوسپن، ریڈیو دُوک پر گوسپن، موبائل دُوک پر گوسپن، لیکن آیا دی چیز کُن استعمال بیا یودپو وینگ نو ینگ نہ ن٘ا سی تربیت بیا رگوسپن؟ چِنگ نو استعمال بیا۔ T V, radio, radio ینگ سی یا آج کل MP3 زیربا یودپونگ دیونگ استعمال بیا ینید، گانا لہ ہنا بیاسے نہ سنگ، لیخمو تذکرے لہ ہنا بیا۔ ٹی وی لیخمو پروگرام لہ، خبر لہ ہنا بیا، عالمی خبر کُن شدنا اطلاع رسانی گوا، ن٘وزین گوا، یا نہ فحاشی اِن میدپی فلم کُن لہ ہلتا۔ انٹرنیٹ لیخمو دنیاوی علوم کُن شدنا، یا آج کل حوزوی دینی علوم کُن شدنا بہرہ مند سونگسے دونگ حاصل بیا لہ، یا نہ دی ٹی وی کھہ فلان دی فلم پو اونگمید ن٘دانگ انٹرنیٹ نہ کھیونگسے ہنا بید ہلتید دوی فری۔ کول بہ یودپی ذریعو ن٘وزین سونگ زیرس نارے۔ کنٹرول سونگ زیرس نارے دی چیز کُن مفید اِن۔ پس یانگ نہ ن٘ا لہ خداوند عالم سی ن٘تِنگ نُو یخ فید پی صفت پو کنٹرول بیا شیس پو رگوس۔ انسان لہ خا اون٘ید، لیکن دے خو گاہے افراط اِن، گاہے تفریط اِن۔ یعنی گاہے انسان تھیب خچن، گا چیز چی کھہ کھو نقص پیون٘ید۔ ننگ نُو تھون زاچس پو ژھو بیاسے، ٹھیک بیاسے، فلوفا سی سامونے یغید۔ دیو وِنگ نُو فلان پیو میدسُوک ڈفوق۔ فلان دیو وِنگ نُو فلان دی چیز پو تیار سونگ میدسُوک، اے فنگس تنگید۔ گاہے خدا نہ کہ خدا مہ بیاشک۔ دینے انسان خچن کھوکھو باہر نہ اون٘ید کھوے خا گنگمہ، باہر لس مہ درولفی خا گنگمہ ننگ نُو اونگسے فلوفونگ کھہ فیون٘ید۔ چا چُوسے تنگید گاہے، فلان دیو ڈرخمو یودسُوک، فلوفونگ غدونگ لہ چُوسے تنگید۔ گاہے سنود پو لین رگیانگ لہ تنگید، فنگس تنگید۔ او فلوفونگی چی تقصیر؟ اگر یانگ سی کوچِک خسمبو ٹھنڈا بیاسے نا، دیو وِنگ نُو پیو کم یودسُوک، پیو کھیونگ زیرس نارے چھوقپِن۔ دیو ڈرخمو یودسُوک، یانگ ژھو بیوس زیرس نارے چھوقپِن۔ نیما رنگا زحمت پو کھہ ہرژقسے ننگ فلوفا لہ یانگ گویا گاہے دے حساب پو گوید کہ اولادی سی تمنا بید، ننگ نُو زُونگی سی تمنا بیاس، دیو کھو نیما رنگا ننگ نُو مہ یون اِنپا۔ بس یانگ نہ ن٘ا سی فکر بیا رگوس۔ کھوتی زحمت چی بین۔ خا متعادل دوکپہ رگوس۔ تھیب خچن۔ گا سُو چی کھڑا زیرس نارے، یعنی ن٘تی برِنگ نُو معروف میرا، کھوے خو کھوانگ ہرنمسُولی گوے کھہ۔ خچن دوگید، ہر کڑی کھہ خا اون٘ید، دے اونگما یودپی انسان پو لہ مذمت سونگسید۔ خا لیخمو چیز چِک مین اگر افراط سونگ زیرس نارے۔ گاہے دوگید، کھو لے تفریطی شکار یود۔ کھو لہ خا کھوانگ اونگما مید۔ اولاد پو سی غلطی بیوس، کھو لہ خا مید۔ اولاد پو ٹیمی کھہ مہ تھون، کھو لہ پرواہ مید۔ فلان معاشرینگ نُو کھو مؤثر می اِن، غلطی اشین گوین یود، کھو لہ خا کھوانگ مید۔ دے مید پہ یودپی دے انسان پو سہ معاشرینگ نُو مید پہ نہ ژوخپا اِن۔ امام علی علیہ السلام کسلی مطابق دے انسان پو میت بین الاحیاء، زندہ کھورین یودپا یودپی انسان کُننگ نُو مردے چِک اِن کھو۔ انسان ژوخفو اِن، یا رجال ولا رجال۔ لے می برِنگ نُو انسان ژوخ بیاسے، بُو ژوخ بیاسے کھورین یودپی بُومین کُن۔ امام سی کسل بیونگس، امام علی علیہ السلام کسل بیونگس، بُو فچوسے کھورین یودپی بُومین کُن۔ یعنی کھوے شِدا معاشرینگ نُو گوا یودپی چنگمین کُن لا ٹسے مس مید کھو لہ۔ اثر کھوانگ مید۔ معاشرینگ نُو گوا یودپی خرابیونگ مقابل لہ زگق پہ یودپی کھوے شِدا ذریعہ مید۔ کھو لہ خا کھوانگ مہ یونگما نہ غلطیو چی بیاسے زگقسے؟ خا کھوانگ مہ یونگما نہ غلطیو زگق پہ یودپی کھوے شِدا سبب مید۔ پس دے مید پہ یودپی انسان پو معاشرینگ نُو گویا کھوے تاثیر میدپی دے انسان پو نہ ژوخپا اِن۔ پس خا تھلے سہ کی مہ کھیربا رگوس، خا کمزور سہ مہ بیا رگوس۔ لے یی تھلے کھیرفی خو سنگ نقصان، لے یی کم بیاسپا یودپی خو سنگ نقصان، بلکہ متعادل دوکپہ رگوسپن۔ اگر انسان سی کھو رگوسپی سے کھہ کھو سی خا کولبا، می رگوسپی سے کھہ۔ یانگ نہ ن٘ا لہ نمونہ مِنے یود۔ مولا علی ابن ابی طالب گنگمہ لہ کوسے یود۔ جنگ خندق نُو عمرو بن عبدود سے کھہ فنگسے کھو سی معمولی بے احترامی چِک علی ابن ابی طالب لہ بیا نہ، علی ابن ابی طالب سی گنگمہ لہ تاریخ نُو وزن یود رگیو یخسے، کھوے بلانگ کھہ نہ ببسے، جگہ چِک لہ کھورے واپس اونگسے نہ کھو قتل بیاس، سوال بیاس۔ کھو اگر جگی کھہ نہ لنگ سُوکپا نہ، یانگ دے سے مقابل بیاسے سُوکپا نہ، دے موقع کھہ یانگ سی چوق فنگسے شخص دے وخ لہ کسل بیونگس چی۔ دے جگو کھہ اگر ن٘ا کھو قتل بیاسے سُوکپا نہ، خدای علاوہ ن٘ا ن٘ری خسنگ یمبو ہرکے میدپا، ن٘ا سی دی چیز گنگمہ خدای فری بین۔ از علی آموز اخلاص عمل، علی علیہ السلام شدن اخلاص ژا ورگوس، یانگ نہ ن٘ا سی خا کنٹرول بیا یودپو دے کھہ نہ ژا ورگوس۔ من نارے چھوغو پہلوان چی فری دو لے خطرناک چیز چِکِن، انسان سی کھورے سامونے مڑگیل بہ دُوکسے سنگ بے احترامی بیا، لیکن دے جگو وی کھہ سنگ علی ابن ابی طالب سی کھورے خو وی کھہ کنٹرول بیا، خداوند عالمی خو مقدم بیاسے۔ ن٘دانگ لہ سہ خداوند عالم انشاءاللہ خا کنٹرول بیاسے گنگمن ریسے میانہ روی کھہ زندگی بیا یودپی انشاءاللہ توفیق مِنُک۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دیرِنگ ن٘یس بیتے۔